Bonjour mes amis, j'espère que vous allez bien et tranquille. في إطار سلسلة ديال لي فيغور دو ستيل وكما شفتوا في الفيديوهات السابقة خدمنا على لي فيغور d'analogie, la comparaison, la métaphore, la personnification et l'allégorie. وعرفنا la différence entre chaque figure. Aujourd'hui, on va travailler sur les figures de position. Et j'ai choisi l'oxymore et l'antithèse. باش نخدموا عليهم مزيان ونعرفوا الفرق بيناتهم. On commence par l'oxymore. D'abord, qu'est-ce que c'est l'oxymore? L'oxymore, c'est une figure de position qui consiste à unir un même groupe de mots dans les sens contraires à l'intérieur d'un même syntagme. أي عندما نجد في الجملة كلمتين متضادتين واحدة بجانب الأخرى، يعني وحدة حدا الأخرى وكاينين في نفس العبارة بشكل متجاور أو في نفس التركيب، يعني إما تركيب اسمي أو تركيب فعلي. ننتقلوا ليزيكزامبل باش نفهموا مزيان. ليكزامبل الأولاني ان سوريغ تريست، الابتسامة الحزينة. عندنا هنا في الجملة الابتسامة اللي هي ان سوريغ وتريست اللي هو القلق، وعارفين بأن الابتسامة هي الضد ديال الحزن. وعندنا هنا جوج كلمات وحدة حدا الأخرى أي ملاصقين، يعني سوريغ ملاصقة مع تريست، ما كايناش شي حاجة كتفرق بيناتهم. Alors, l'exemple الثاني cette obscure clarté qui tombe des étoiles. عندنا هنا الإضاءة المظلمة أو النور المظلم الذي يسقط من النجوم. ولوكسيمور كاين في كلارتي و اوبسكور، وكما كنشوفوا هما جوج كلمات متجاورتين ومتضادتين وما كايناش شي حاجه حتى هما كتفرق بيناتهم. نفس الشيء ليكزامبل الثالث امور فيفون، الميت الحي. هنا مصطلحين متضادين نفس الشيء وكلهم كيعطيونا l'oxymore. Généralement, l'oxymore est constitué d'un nom et d'un adjectif, d'un nom et d'un complément du nom, ou encore un verbe et d'un adverbe. هذه غير واحد الملاحظة باش تعرفوها. عفوا، يعني أن ما كيتشترطش، لا يشترط أن يكون l'oxymore من نفس النوع، أي اسم أو adjectif. المهم يكون كيحمل واحد جوج كلمات متضادتين. Exemple, un silence éloquent. هنا عندنا nom plus adjectif. Un libre servitude, adjectif plus nom. Hâte-moi lentement, verbe plus adverbe. La voix du silence, nom et complément. ننتقلوا la deuxième figure de position اللي هي l'antithèse. Alors, l'antithèse consiste à rapprocher deux pensées, deux expressions, deux mots opposés pour mieux faire ressortir le contraste. يعني أننا كنستعملوا l'antithèse للتقريب بين عنصرين أو تعبيرين موجودين في نفس العبارة من أجل توضيح التباين والتعارض اللي كاين بيناتهم. بمعنى آخر، l'antithèse هي عندما نجد في الجملة المعنى والضد ديالو. للتوضيح أكثر ناخدو دي زيكزامبل. ليكزامبل الأولاني ici le paradis là l'enfer. عندنا في هاد العبارة زوج الجمل ici le paradis là l'enfer، وعندنا الكلمتين المتعارضتين متفارقين. الأولى le paradis الجنة كاينة في الجملة الأولى، الثانية l'enfer اللي هي جهنم كاينة في الجملة الثانية. Passons au deuxième exemple. C'est toujours le combat du jour et de nuit. هنا عندنا جوج الكلمات متضادين وكاينين في نفس الجملة ولكن مفرقين بإي كما كتشوفوا في ليكزامبل. عندنا جور النهار ونوي الليل، وهما جوج الكلمتين
متضادين ومتعارضين. دونك باش نعرفوا لا ديفيرونس اونتر لوكسيمور اي لونتيتيز خصنا نعرفوا بان لوكسيمور كيتضمن كلمتين متعارضتين ومتضادتين في نفس التركيب التعبيري ومتجاورتين، يعني وحده حدا الاخرى، يعني جوج كلمات ملاصقين بيناتهم. اما لونتيتيز كيتضمن كلمتين او فكرتين او تعبيرين متضادين مي ils ne sont pas attachés، يعني ما كيكونوش ملاصقين، ضروري كتكون بيناتهم شي حاجه، يا اما كلمه يا اما ان groupe du mot يا اما virgule يا اما les conjonctions de coordination. J'espère que vous avez compris la différence entre l'oxymore et l'antithèse اللي هو فرق بسيط جدا. وهنا غنكون وصلنا لنهاية الفيديو ديالنا، إلى درس جديد إن شاء الله.